بونسوار تو الموند. مساء الخير اعزائي الطلبه. اذا في هاد لا كابسول غادي نديرو تتمه لدراسه انتيغون، ومن خلالها غادي نتعرفوا على الشخصيات اللي يشكلوا الشخصيات الرئيسيه لهاد انتيغون، وغادي نقوموا بدراسه بعض الفصول لمعرفه مجمل الاحداث التي تدور. Les principaux personnages de la pièce. Alors là, j'ai utilisé un tableau. Vous allez trouver à gauche les personnages et en face les caractères, les projets et la fin. C'est-à-dire les caractères صفات المميزة لكل شخص. شنو هو le projet ديالو، الهدف ديالو في هاد la pièce. و لا فان يعني المصير ديالو في آخر المسرحية. Alors tout d'abord, commençons par Antigone. إذن لنمر إلى Antigone. Antigone, rebelle, têtue, ne respecte pas la loi de son oncle. Elle se suicide à la fin. بالنسبة لأنتيغون فهي شخصية rebelle, ثائرة, têtue, عنيدة. يعني لا تستسلم بسهولة. ne respecte pas la loi de son oncle. إذا غادي نشوفوا أن في لابيس ديال أنتيغون أن لونكل ديال أنتيغون قام بوضع واحد القانون، وعلى أي شخص اخترق هذا القانون يحكم عليه بالموت. بطبيعة الحال غادي نشوفوا شنو هو هذا القانون وشنو هو السبب ديال الوضع ديالو. غادي نشوفوا بأن أنتيغون elle se suicide à la fin، أنها تنتحر في أخير المسرحية. إذن هذه هي الشخصية الأولى عزيزي الطالب، أنك تعرف بأنها كتموت في الآخر. أما بالنسبة لشخصية كريون، roi de Thèbes, homme fort, tente de sauver Antigone, sa nièce, mais sans résultat. Il reste seul à la fin, après le suicide de son fils Aimon et de sa femme Eurydice. إذن شخصية كريون فهو ملك تيب، فهو رجل قوي، tente de sauver Antigone، حاول إنقاذ أنتيغون اللي هي لا نياس ديالو، ولكن لن يوفق، mais sans résultat. Il reste seul à la fin après le suicide de son fils Aimon et de sa femme Eurydice. إذن هنا شخصيتان اللي هما ايمون ولا مير ديال اوريديس تاهما سيموتان في الاخير، وغادي نشوفوا الاحداث لماذا. Ismine, plus belle que sa sœur Antigone, aime la vie. Au début, elle s'oppose au projet d'Antigone et paraît lâche. Mais à la fin, elle rejoint sa sœur et va mourir avec elle. إزمين وهي شخصية فهي الأخت ديال أنتيغون، جميلة يعني أجمل من أختها أنتيغون، يعني فتاة يافعة تحب الحياة، aime la vie. Au début في بادئ الأمر elle s'oppose au projet d'Antigone، يعني كانت ضد المشروع ديال أنتيغون اللي غادي نعرفوه بطبيعة الحال اللي هو دفن الأخ ديالها. يعني إزمين باغي لاش، يعني كتظهر على أنها يعني إنسانة خوافة. Mais à la fin, elle rejoint sa sœur et va mourir avec elle. ولكن في الأخير بعد نقاش كتنضم لأختها وكتقول لها أنا مستعدة نموت معاك من أجل داك لو بروجي ديالهم اللي هو الدفن ديال الأخ ديالهم بولينيس. Aimon, le fils de Créon, le fiancé d'Antigone, qu'il aime beaucoup. Il ne peut vivre après la mort de sa cousine. Il se plonge une épée dans son ventre et meurt à côté d'Antigone. Aimon هو شخصية وهو الابن ديال كريون الملك، وكان هو الفيونسي ديال أنتيغون، الخطيب ديال أنتيغون، كان يحبها كثير ولا يمكن أن يعيش دونها. Il ne peut vivre après la mort de sa cousine اللي هي لا كوزين ديالو.
يعني أنه قام بخرق يعني البطن ديالو بالسيف، حيث مات أمام يعني بجانب أنتيغون في آخر المسرحية. Le prologue, هذا le personnage. Le prologue joue le rôle de la scène d'exposition. Il présente les personnages et l'histoire et efface les frontières entre le public et l'illusion théâtrale. Il dit, ils vont jouer, ils vont vous jouer. Et dans le théâtre classique, le prologue figurait au début de la scène. Il était écrit Jean Anouilh l'a personnifié. إذا هنا لو برولوج عزيزي الطالب خصك تعرف اشنو هو لو برولوج. هي كلمه غالبا بالنسبه لي رومون كتكون هي المقدمه ديال ان رومون، ولكن هنا في المسرحيه لو برولوج خدا واحد الطابع شخصي، يعني اون بيرسونيفيي، شخصنت لو برولوج. لو برولوج جو لو رول دو لا سين ديكسبوزيسيون، يعني لا سين ديكسبوزيسيون هي لا سين دوفرتور، يعني تقريبا نقول الفصل الاول للمقدمه لبدايه المسرح. Il présente les personnages، يعني هنا قام بتقديم الشخصيات اللي غادي تلعب المسرحيه. Et l'histoire et efface les frontières entre le public. إذا هنا لو برولوج ملي غادي يقدم الشخصيات وشرح بعض الأحداث أنه كيمحي دوك الحواجز ما بينه وما بين يعني المتابعين أو المتفرجين و l'illusion théâtrale، يعني الغموض المسرحي. بقوله ils vont vous jouer، سيلعبون لكم. Dans le théâtre classique, le prologue figurait au début de la pièce. يعني بطبيعة الحال يعني في المسرح يعني الكلاسيكي يعني دائما لو برولوج كيكون هو au début de la pièce، يعني مقدمة المسرحية. وهنايا غادي نقدروا نقولوا بأن لو برولوج في هاد المسرحية ديال أنتيغون ما هو إلا شخصنة لشخص جان أنويل. Le cœur. Il explique la différence entre le drame et la tragédie. إذا هنا لو كور يعني شخصية اللي غادي تدخل في مسار الأحداث باش تشرح الفرق ما بين لو درام المأساة اي لا تراجيدي اللي هي نوع من المأساة، يعني الفرق بيناتهم. وهنا غادي نجدوا واحد النمط من الأشخاص اللي كيتجسدوا فيه لي غارد. لي غارد ils s'intéressent à l'argent, ne réfléchissent pas. إذا هنا جون أنويل من خلال هاد لي بيرسوناج ديال لي غارد يعني عطانا أشخاص أنهم غير مبالون، يعني ما كيهمهمش الأحداث اللي كتوقع، يعني ذاك المواطن العادي الذي لا يبالي، بل أكثر من ذلك فهو ذاك المواطن أو هنا بالنسبة لي غارد هما يعني أو سيرفيس دو روا، يعني تحت إمرة الملك وخاضعين أنهم يقوموا بأي عمل بدون تفكير. إذا هنا غادي نشوفوا عزيزي الطالب لي زانديس دو جونغ تراجيدي مودرن رينوفي. قلنا لكم يعني في بادئ لا كابسول الأولى أن أنتيغون ما هي إلا إعادة كتابة أنتيغون ديال سوفوكل. إذا سي اون ريإكريتور دو لأنتيغون دو سوفوكل. ألوغ غادي نشوفوا الآن لا تراجيدي et la modernité et la rénovation que Jean Anouilh a apporté. إذا غادي نشوفوا لا تراجيدي وغنشوفوا يعني النوع الجديد اللي الذي أضافه يعني جان أنويل بالنسبة للتراجيدي كلاسيك. Alors la tragédie. Alors dans la tragédie, tout est connu d'avance. يعني في هاد لا تراجيدي يعني جميع الأحداث معروفة، لأن كما قلنا أن لو برولوج غادي نشوفوا ملي غادي يقدم لي بيرسوناج كل شخص غادي يقول اشنا هو العمل المنوط به وشنا هو المصير ديالو في آخر المسرحية. Tout est connu d'avance. Ceux qui vont mourir مثلا comme Antigone, Aimant et Eurydice, et ceux qui vont rester en vie. Le suspense est absent. إذن هنا بالنسبة للمسرحية يعني أن لو سسبانس يعني كل ما كيجذب أو كل ما غادي يمكن يستقطب المشاهد معروف مسبقا. هنا بطبيعة الحال حافظنا على واحد الطابع اللي كيميز لا تراجيدي، هي لي بيرسوناج نوبل، يعني الناس النبلاء كوم لي روا
بحال الملوك les princes الأمراء et les princesses الأميرات. Alors بالنسبة la modernité et la rénovation. Alors في la tragédie moderne il y a ce qu'on appelle les anachronismes. إذا عدم يعني تناسق الوقت أو الزمن. غادي نشوفوا أن هناك les belles reliures, les petits antiquaires. هنا إضافات اللي ما كانش في la tragédie classique comme un ouvrier, une vieille dame qui tricote, مثلا jouer aux cartes, l'aile, le cuir, le vin rouge, le rôle de ces يعني et le vin rouge. إذا كل هذه الأحداث ما كانش كتميز لا تراجيدي كلاسيك. إذا هذه إضافات أضافها جون أنويل بإعادة كتابة ديال أنتيغون. Alors أشنو هو لو رول دي زاناكرونيزم؟ يعني عدم يعني نسق الوقت، لأن الوقت يعني يكون متناسق. Il actualise le mythe et le modernisme. إذا هنا كيوضع واحد الصلة ما بين لو ميت اللي هي الخرافة et le modernisme اللي هو الحداثة. Le héros tragique dépasse les frontières du temps. إذا هنا on a l'impression بأن البطل يتحدى الحدود ديال الزمن. En plus, le public se sent plus proche de la pièce. وبهذه الطريقة أن المتفرج يكون قريب جدا من المسرحية. بطبيعة الحال le niveau de langue est familier, c'est-à-dire الخطاب المستعمل في الكتابة. La pièce elle est écrite en prose alors que les tragédies en vers. Donc بالنسبة les pièces est écrite en prose. يعني ما معنى en prose؟ يعني écrite en prose يعني c'est une forme ordinaire du discours oral. يعني خطاب شفهي أو مكتوب بطريقة يعني لا يخضع لأي قانون أو قواعد من الكتابة. إذن عادي. أما بالنسبة للتراجيدي فتتكون فيها واحد النوع من الكتابة القافية، يعني موضوع بقالب اللي هو تيكون يعني مميز. Alors voilà mes chers élèves, donc concernant les personnages de la pièce et quelques informations concernant la tragédie et la modernité et la rénovation apportée à la tragédie. Donc نتمنى ان شاء الله اننا في الفيديو الثالثه غادي ندوزو باش نقوموا بدراسه انتيغون عبر الفصول ديالها، وغادي نحاول ما امكن تكون كبسولات مقتضبه باش يكون الفهم يعني اكثر دقه. اذا merci pour votre aimable attention. À bientôt.